کر لو نماز روزہ جو فرض عین ہے، جنت اسے ملے گی جو طالب حسین ہے۔ کر لو نماز روزہ جو فرض عین ہے، جنت اسے ملے گی جو طالب حسین ہے۔ کر کے نماز قتل نمازیں پڑھی گئی، اب ہم سے پوچھتے ہیں کیوں شور و شین ہے؟ سبط نبی سے دین خدا کا قیام ہے، کلمہ حسین کا ہے، محمد کا نام ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم دعا، دعا منگی میں وقت نہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات تلاوت فرماؤ۔ دعائے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ قبلہ پیر عرفان شاہ صاحب قبلہ دا اہتمام قبول فرمائے۔ مالک بابا خدا بخش شاہ صاحب قبلہ دے درجات بلند فرمائے۔ امام حسین دے ذکر دے صدقے عرفان بھائی کوں مالک زیادہ عرشاں دے بخت لاوے، مالک زیادہ رنگ لاوے، مالک انہاں کوں جلدی او مقام عطا فرمائے کہ جیڑھا انہاں دے بزرگاں دا مقام ہے۔ مالک انہاں کوں دھیاں پتراں، بھیݨاں بھراواں، خاندان، سنگت ساتھ نال ہمیشہ وسدا رکھے۔ اللہ 14 دی زیارات دا سلسلہ جلدی بحال فرمائے۔ مالک سارے مومنین و مومنات نوں کربلا و شام دا زوار بݨاوے۔ اللہ وارث دا جلدی ظہور فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ ذاکر سید بشیر حسین شاہ صاحب دے مالک درجات بلند فرمائے۔ جتنے امام حسین دے ذاکر ٹر ڳئن، مالک درجات بلند فرمائے۔ ساݙے استاداں بزرگاں دے اللہ درجات بلند فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے ہک صلوات تلاوت فرماؤ۔ دعا دی مدد ہے، ذکر شروع کروں بھائی۔ گرمی وی ہے، اس توں علاوہ ہی دنیاوی وعدے گھاٹے ہوندن۔ او تہاݙے ذہن تھوڑے جے، میں ہک رباعی پڑھ کے نا تہاݙے ذہن فریش کراں، تساں تازہ دم ہو جاؤ۔ چلو، شعر بھائی دے حکم تے قصیدے دا پڑھداں۔ جیویں جیندیاں رزق دی ڳول دے وچ کہیں بشر دا جی نہیں چھٹ سڳدا، ساݙے روح دا رزق ہے حب حیدر، ناراض نہ تھی، نہیں چھٹ سڳدا۔ بھاویں فتوے لا، بھاویں غالی سݙ، بھاویں کافر سمجھ تے انج تھی ونڄ، اتھاں خون دے رشتے مک سڳدن، غمخوار علی نہیں چھٹ سڳدا۔ حیدری، بسم اللہ۔ مہربانی بھائی۔ بسم اللہ۔ حیدری۔ تساں جیوو، تہاݙے بچے جیون۔ ہک ٻہوں پراݨی ذاکری والا قصیدہ، بزرگ ذاکر دے ہتھ دی رکھی ہوئی مجلس، انہاں دی موجودگی اچ کتنے سال تساں ذکر پاک ایں تاریخ تے سݨدے رہے ہو۔ مالک عرفان کوں رنگ لاوے تے انشاءاللہ ذکر جاری و ساری راہسی انشاءاللہ۔ تو پراݨا قصیدہ، میݙے بھرا ہن ڈیرہ اسماعیل خان توں، میکوں انہاں حکم ݙتے، ساݙے استاداں بزرگاں دا قصیدہ، بابا غلام علی لنگاہ سائیں دا قصیدہ۔ تہاݙا ساریاں دا ساتھ ہووے تاں میں قصیدہ پڑھاں بھئی۔ پیر طاہر شاہ دا ساتھ اے وی ضروری ہے، کیونکہ ویسے آکھݨ دی لوڑ نہیں، جتھاں طاہر شاہ the sound ہووے اتھاں آکھݨ دی لوڑ نہیں پوندی۔ او ذاکر دے نال نال چلدے۔ تے ساتھ دی ضرورت ہے، میں قصیدہ شروع کراں۔ بہت بڑا نعرہ حیدری۔ او فرمیندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے۔ جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے ہن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مل کے حیدری۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ یا علی، یا علی۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ بزرگاں نشانیاں ݙسین، کیونکہ مدینہ ہے بڑا وݙا شہر، او سارے رہݨ والے لوک سردار نہیں ہو سڳدے۔ انہاں دیاں نشانیاں، پہلی نشانی ملائک درزی۔ مدینے دیاں ڳلیاں چ نگاہ کرو، ہک دروازہ ہے جتھاں جبریل پوشاکاں چا کے کھڑا ہویا نظر آسی۔ پہلی نشانی ملائک درزی، ݙوجھی کیڑھی نشانی ہے؟ نکا پیر ہوون مدینے وچ کرن شادی۔ بسم اللہ جی، مہربانی، بڑی مہربانی بھائی۔ علی ولی اللہ مل کے نا حیدری۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ حیدری۔ اے جیڑھے نعرے ہݨ ترائے مارے وے، تساں مطمئن ٻیٹھے وے، دیگر آلے نعرے وݙے ماریسے۔ مل کے، مل کے حیدری۔ ہک صلوات اچی آواز نال تلاوت فرماؤ۔ آؤ سردار صاحب۔ آؤ بھائی جان۔ عرفان پیر، علی ولی اللہ۔ بھائی عرفان، مالک تینوں عرشاں دے رنگ لاوے۔ قصیدہ بزرگاں آلا، بابے غلام علی سائیں دا قصیدہ۔ مجلس دی زینت تے رونق سمجھ کے۔ کچھی دی دیگر اونویں اوکھی ہے، سلطان الذاکرین بھٹی صاحب ہوݨی بزرگ ݙسیندن، کچھی دی دیگر ویلے اوہی آہدے ہن، ہا دیگر۔ لیکن اے بانی مجلس دی اتنا خلوص نیت نال وچھی ہوئی پھوڑی، بزرگاں دی اپݨی محنت، بزرگاں دی دعا، یقیناً بزرگاں دے روح موجود ہوندن۔ پہلی نشانی ملائک درزی، ݙوجھی کیڑھی نشانی ہے؟ جے سجدے وچ نبی تے نبی دی کنڈ تے چڑھ ٻہندے۔ ہوئے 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 ہوئے۔ بسم اللہ، بسم اللہ جی، مل کے حیدری۔ میرا مقصد ہی اللہ گواہ پورا ہو ڳئے۔ بسم اللہ جی، حیدری۔ ایݙی وݙی نشانی، دلیل ݙسی ہے، جیکوں مجتہدین نہ ٹھکراون، کیڑھی دلیل ہے؟ جے سجدے نبی، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے، محمد نہیں لہہ سڳدا، اے مرضیاں نال لہندے ہن۔ محمد نہیں لہہ۔ بسم اللہ، بسم اللہ، جوانی ماݨے، بسم اللہ، حیدری۔ جوانیاں ماݨے رنگ لڳنے، بسم اللہ۔ جے سجدے نبی، نبی کنڈ چڑھ ٻہندے، محمد نہیں لہہ سڳدا، اے مرضیاں نال لہندے ہن۔ محمد نہیں لہہ سڳدا۔ مل مل کے حیدری۔ شعر میں ہک پڑھویم، تساں اتنا پیار نال سݨے۔ یا علی، تساں اتنا پیار نال سݨے۔ سلطان الذاکرین دی مجلس، سلطان الذاکرین دا لکھا ہویا قصیدہ، بھٹی سلطان دا قصیدہ، سلطان الذاکرین بابے خدا بخش شاہ صاحب قبلہ دی مجلس، درجات بلند ہونے۔ یقیناً دامن اہل بیت نال ہن، جنہاں ساری زندگی ثنائے اہل بیت کیتی۔ ذکر دے صدقے۔ بابے ہن دا سایہ، بابے فضل بادشاہ دا سایہ ساریاں دے سراں تے، ساݙے سراں تے قائم و دائم راہوے۔ بالخصوص انہاں دے بچاں تے۔ ساݙی اماں، مالک انہاں کوں صحت و سلامتی نال رکھے۔ دعائیں واسطے زندہ راہون، کیونکہ اپݨے بچاں کوں دعائیں کرن، اساں وی انہاں دے بچے ہیں، ساکوں وی دعائیں کرن۔ امام دا صدقہ مالک انہاں کوں صحت و سلامتی نال رکھے۔ حکم ہووے، قصیدہ ہک سلطان الذاکرین دی قلم دا، جیویں ہݨ تساں ماحول بݨا چھوڑے۔ اس ویلے میکوں ایویں لڳدے تہاݙے ذہن تے کوئی گرمی والی ٹینشن، کہیں قسم the tension تہاݙے ذہن تے نہیں۔ تو ہݨ میں قصیدہ تہاکوں سݨینداں۔ طاہر شاہ تھوڑا ساتھ نہیں آہدے حسین دے۔ او فرمیندے ہن، پنج تن دے ملنگاں نعرے حیدری لڳائی، نعرے حیدری لڳائی، آ پنج تن دے ملنگاں نعرے حیدری۔ بابا جی دعا فرمیسو۔ پنج تن دے ملنگاں نعرے حیدری لڳائی آ۔ جیڑھا سڑدا علی توں اوکوں رگڑے پلائی آ۔ اوئے ہوئے ہوئے۔ جوانی ماݨے، جوانی ماݨے، حیدری۔ بسم اللہ جی، بسم اللہ، جوانی ماݨے۔ تساں جیوو، تہاݙے بچے جیون۔ جوانیاں ماݨو، شعر سݨاواں۔ ہک ہور نعرہ حیدری۔ ولا پڑھوں لکھ دفعہ۔ او فرمیندے ہوندے ہن، پنج تن دے ملنگاں نعرے حیدری، حیدری لڳائی آ، پنج حیدری لڳائی آ۔ جیڑھا سڑدا علی توں اوکوں رگڑے پلائی آ۔ بسم اللہ۔ مہربانی۔ بسم اللہ جی۔ جوانیاں ماݨو۔ شعر سݨاواں۔ بڑا وݙا شعر ہے۔ میکوں ݙے ملنگ، میکوں ݙے، میکوں ݙے۔ قصیدہ بڑا وݙا ہے، تساں ماحول اس توں وی وݙا بݨا چھوڑے۔ امام دے صدقے بھائی کوں رنگ لڳے، عرفان بھائی کوں۔ بابے ہن دا سایہ مالک قائم و دائم رکھے۔ کوئی تشریح نہیں، شعر عرض خدمت ہے، جیڑھا دشمن علی دا، او ہے دشمن نبی دا، جیڑھا دشمن علی دا، جیڑھا دشمن نبی دا، او من جلی دا، نعرے حیدری توں سڑدے، کیوں اے کوفے دا قصائی آ۔ جوانی ماݨو۔ حیدری۔ مہربانی، بسم اللہ۔ علی حق، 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 نعرۂ حیدر۔ نوکر جی، نوکر جی، نوکر جی۔ لک دفعہ عرض کریساں، جیڑھا دشمن علی دا۔ علی دا، اوئے۔ من نبی دا، او دشمن جلی دا، نعرۂ حیدری توں سڑدے کیوں اے کوفے دا قصائیا پن۔ گھن ترے محمل ماء اکبر دی، آئی چہلم کرݨ بھرا دا، تھئے داخل ویر دی نگری وچ گھن میت غیور۔ ملا جی، جی۔ ݙٹھا سئیں اپݨی کوں، واہ اوکھا لہندا ریہا، آہدا صاحب وفا دا۔ غازی آہدے، آ لہہ آ میݙی قبر اتے، ایکوں زانو سمجھ بھرا۔ ہائے حسین۔ دربار قصر علی اصغر، 10 محرم الحرام، روزانہ 9 وڄے۔